مالک رزق عطا۔ جو مومن بے اولاد ہن، مالک صاحب اولاد فرما۔ جو مومن مقروض ہن، مالک انہاں دے قرضے ادا فرما۔ دعا منگی کرو، مالک حسین دے منݨ آلے ہمیشہ آباد ہن، دین دے دشمن تباہ و برباد ہو۔ میں حقیر دے کج مچ سخن، تمام دیگر ذاکرین دی حاضری، مومنین دا پرسہ دربار سیدہ اچ قبول ہو۔ ہر انسان دی مالک عزت دی حفاظت۔ مولا ایں ٻچے کوں اپݨے خزانے چوں گھر عطا فرما۔ دعا منگو، مولا ایں ٻچے کوں اپݨا سوہݨا کشادہ گھر عطا۔ اور اے کجھ دعائیں میݙے ذمے ہن۔ زوار سلیم نصرت دے ٻچے کوں مالک سکھ عطا فرما۔ انہاں دی ٻچی دے مالک کلینک کامیاب فرماوے۔ صابر حسین کوں مالک شفا عطا فرماوے۔ علی حمزہ مالک شفا عطا فرماوے۔ عدیل عباس واسطے دعا منگو، مالک انہاں کوں سکھ عطا فرماوے۔ اور خلوص قلب نال دعا منگو، مالک ساݙے ملک دی حفاظت فرماوے، دشمن دا وار ہمیشہ خطا ہووے۔ علی ولی اللہ دا بول بالا فرما۔ میرا مالک، تیکوں واسطہ ملکۂ شام دا، امام زمان دا جلد ظہور فرما۔ اچی آواز اچ آمین آکھو۔ میرا مالک، ساݙے آقا دا جلد ظہور فرما۔ مالک، تیکوں واسطہ اپݨی عظمت و جلالت دا، جیڑھے شہدائے کوئٹہ ہن، سانحہ جیڑھے مچھ اچ شہید تھئن، مالک انہاں جوار سید الشہداء اچ عظیم ترین درجہ عطا فرما۔ انہاں دے قاتلیں تے لعنت فرما۔ انہاں دے قاتلیں کوں کیفر کردار تک پہنچا۔ میرا مالک، توں منتقم حقیقی، اپݨے حجت دا جلد ظہور فرما اور ساکوں امام دے ناصران اچ شامل فرما۔ امام دی نصرت اور زیارت نصیب فرما۔ ہک صلوات کھلے دل نال پڑھو۔ توجہ ہے میرے دوست؟ اڄ تساں اوکھے تاں ٻیٹھے ہو، بھئی سردی وی یقیناً ڈھیر ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ماحول وی، ڳلی دی مجلس، او وی کھلی جاہ تے۔ ماشاءاللہ۔ کوشش کرنا بھئی چار لفظ تہاکوں سݨا کے۔ حیاتی دراز۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ ظہور امام زمانہ بلند تر صلوات۔ اللہم صل محمد و آل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙا ارادہ ہے نا پکا میں ذکر سݨاواں؟ اے ہݨ تہاݙی مرضی ہے بھئی تساں سردی کولوں ٹھر کے سݨو تے بھاویں جیویں سݨو، قصیدہ میں علی دا سݨاواں۔ ماشاءاللہ۔ اے ہݨ تہاݙی مرضی ہے بھئی تساں اوکوں جیویں سݨنے۔ ہاں، انشاءاللہ زندگی رہی تاں میں 20 جمادی الثانی حسنین عباس کولوں ضرور بی بی دے مخدومہ کائنات دے پاک جشن اچ ضرور حاضری ݙیساں۔ ماشاءاللہ، حیاتی دراز۔ مولا نوکری قبول فرماون۔ میرے بھائیو، علی او سلطان ہے جیندے بغیر اللہ نہ کہیں دی سݨدے نہ جواب ݙیندے۔ واہ واہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا کہنے۔ سبحان اللہ، تہاݙے سݨݨ دے کیا؟ حیاتی دراز۔ جیویں توجہ نال چند منٹ زحمت کریسو۔ سبحان اللہ۔ کہ میرے منہ چ مولا او لفظ کڈھوائے۔ میں ایں دے ضمن اچ چار لفظ ٻئے تہاݙی خدمت اچ۔ ماشاءاللہ، حیاتی دراز۔ کہ علی او سلطان ہے جیندے بغیر اللہ نہ کہیں دی سݨدے، نہ کہیں کوں جواب۔ میں ایں دے ضمن اچ چار لفظ، ہݨ ماشاءاللہ ڈھیر سارے مومن جمع ہو ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں ہݨ ضرور اے خواہش وی کریساں، توقع وی رکھساں بھئی اتنی کثرت نال مومن آ وی ڳئے تاں چلو غور نال سݨسن وی سہی۔ اگر ڳالھ سمجھ آ ونڄے تاں میکوں اوندا اندازہ وی تھیندا رہ ونڄے بھئی میں زندہ اچ کھڑا پڑھدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، میکوں اے پتہ لڳدا رہ ونڄے بھئی علی دے منݨ آلے آئے جو ٻیٹھن، جسم دے بت نہیں ٻیٹھے، روح ہی حاضر ہے۔ نعرہ حیدری۔ توجہ ہے نا میرے؟ ماشاءاللہ، حیاتی دراز۔ انہیں ٻالیں کوں ابا جھلا ہے تھوڑا جیہاں۔ اے مجلس ہی نہ ہے، ٻالیں دی کھیݙ دی نذر نہ تھی ونڄے۔ میرے پتر تلے لہہ پئے تے مجلس غور نال سݨ، صلوات اچی آواز نال پڑھو میرے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جیو، جیو۔ اے جیڑھا میں فقرہ آکھے نا، جیڑھا میری مجلس دا عنوان ہے اڄ دے ݙینہہ دا۔ ماشاءاللہ۔ اے اڄ دے ذکر دا، اڄ دی مجلس دا جیڑھا عنوان ہے، ایکوں اپݨے ذہن اچ پختہ کر کے ٻہائے۔ ماشاءاللہ۔ کیونکہ میں ایہی فقرے تے ولا مجلس دا نتیجہ آ کڈھݨے۔ واہ واہ۔ اور سمجھ اوں کوں آسی جیندی روح، جیندا دل، جیندا قلب، جیندا ذہن مجلس اچ حاضر ہے۔ سبحان اللہ، حیاتی دراز۔ جیڑھا مجلس دے لفظ لفظ نال سفر کریسی، اوں کوں اے ڳالھ یاد راہوݨی ہے، ایکوں پھر سݨو، بغیر علی دے اللہ نہ کہیں دی سݨدے نہ جواب ݙیندے۔ واہ واہ، سبحان اللہ۔ کیا کہنے۔ میں بار بار فقرہ دہریندا کھڑاں کہ بغیر علی دے اللہ سمیع بصیر ہے۔ بے شک۔ او محتاج نہیں، قادر ہے۔ بے شک۔ میں پھر پیا آہداں کہ بغیر علی دے سبحان اللہ۔ نہ کہیں دی سݨدے، نہ کہیں نال ݙیندے۔ نہ جواب ݙیندے۔ اور ایندی خاطر میکوں تھوڑا جیہاں ہک زمین بݨاوݨی پوسی، ہک خاکہ بݨاوݨا پوسی، جیڑھا تہاݙے ذہن اچ ایں تصور کوں یقین بݨا کے لہاوے۔ ماشاءاللہ۔ کہ کیویں اللہ بغیر علی دے نہ کہیں دی سݨدے، نہ کہیں کوں جواب ݙیندے۔ جیڑھے بغیر علی دے اللہ کوں راضی ودے کریندن، انہاں کوں ایہو پچھ ݙے، جݙݨ اللہ سݨدا نہیں، راضی کیویں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ واہ، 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 واہ۔ اللہ تہاݙے اتے راضی۔ آمین۔ سئیں تہاݙے اتے راضی۔ آمین، آمین۔ مولا تہاکوں سلامت رکھے۔ مولا تہاݙے ساتھ ہمیشہ سلامت۔ میرے دوستو، دلیل او جیندی رد نہ ہو۔ اور تساں میرے مزاج آشنا ہو، ڈیرہ غازی خان میݙا گھر ہے۔ تساں میکوں ڄاݨدے ہو بھئی میں کݙہیں کوئی اپݨے زور خطابت نہیں ݙکھائے۔ ماشاءاللہ۔ کوئی میکوں اتنے دنیاوی چکر بازی میکوں نہ آندی ہے تے مولا کولوں معافی منگدے ہیں۔ میں جݙݨ وی دلیل ݙتی ہے، میں اوندی زبان اچوں ݙتی ہے جیندی زبان تے شک کرݨ آلے دا اللہ ایمان چھک ڳئے۔ واہ، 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 کیا کہنے۔ جیندا ایمان ہوندا ہی نہیں، رہندا ہی نہیں۔ یا قرآن دی دلیل، جیو، جیو۔ یا مصطفیٰ دے فرمان دی دلیل، یا ائمہ دے احکام دی دلیل، جیندی رد نہ ہو۔ تاں رات دی مجلس ہے، میں ہک رات دی ڳالھ شروع کرنا۔ ماشاءاللہ۔ جیڑھا تہاکوں ایں نتیجے تے آ کھڑیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه۔ کہ قرآن بے مثال اچ اللہ علی دی عظمت دا قصیدہ پیا پڑھے۔ کوئی تاں ہوسی جیڑھا بیدار ہوئے۔ جیڑھے بندے کوں زمین مل ٻہݨ دا شوق نہیں، ذکر سہاوݨ دا شوق۔ سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ صاحبزادے تے بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کتنے سوہݨے لفظ توں اللہ نے ابتدا کیتی، سبحان اللہ، پاک ہے او ذات۔ بے شک، لا ریب۔ أسرى بعبده، جئیں سیر کرائی اپݨے عبد کوں۔ واہ۔ لیلا، ویلھے رات۔ کتھوں؟ مسجد الحرام توں گھن کے مسجد اقصیٰ تک۔ ڈیرہ غازی خان آلے نیاز حسین سر چا کے، میں ایندا ترجمہ کرنا۔ اڳوں سمجھݨا تساں آپ ہے، مسجد الحرام توں گھن کے مسجد اقصیٰ تک۔ مسجد اقصیٰ کیا ہے؟ الأقصى الذي باركنا حوله۔ جیندا بابرکت حول ہے۔ تے سݙݨ دا مقصد کیا ہے؟ لنریہ من آیاتنا، سݙیندا ایں واسطے پیا تے میݙو آ، میں تیکوں اپݨی نشانی ݙکھاواں۔ سبحان اللہ۔ یا علی۔ سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ حق۔ میݙی ڳالھ سمجھ آندی پئی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندے تے غور کرݨے، نیاز حسین۔ حیاتی دراز۔ ابا میں سر بر والا تاں تھیوم نا۔ ماشاءاللہ۔ میں تاں تہاکوں ایہو ترٹے بھنے لفظ سݨا سڳداں۔ ایہو میݙا قصیدہ ہے۔ ایں لفظ نشانی تے غور رکھائے کہ میں تیکوں اپݨی نشانی اچوں ݙکھاواں۔ سبحان اللہ۔ کہیں کہیں کوں سݙے، جیڑھا سݙݨ دا خط ہئی او ایہو ہے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ اگر جیڑھے لفظیں دے، رمزیں دے، ادب دے قدردان تشریف رکھدن، جݙݨ وی کوئی شریف کہیں شریف کوں سݙے، او صرف اوکوں رقعہ، دعوت نامہ، خط نہیں بھیڄیندا، بلکہ شرفاء اچ ہک رواج ہے، او اوں خط نال، دعوت نامے نال نوکر ہی بھیڄیندن۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھئی اے خط میݙا، دعوت نامہ گھن ونڄ تے میݙے مہمان کوں ونڄ کے پیش کر۔ تے مہمان دی عزت دے مطابق نوکر ہوندے۔ واہ واہ، بے شک۔ جیڑھا اڄ مہمان سݙیندا پئے، او اتنا عظیم ہئی جو اتھوں دے بادشاہ کوں آکھیسی، تاج لہا، نوکر بݨ۔ واہ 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 واہ۔ توجہ۔ اپݨا تاج شاہی نوری تاج لہا، عجز دا لباس پا، ونڄ اے میݙا دعوت نامہ گھن۔ میݙے مہمان کوں عزت نال پیش کر۔ ول صرف پیغام ݙے کے واپس نہیں آوݨا، بلکہ سواری میں آپ بݨائی ہے۔ میݙے مہمان کوں عزت نال گھن کے آ، احترام نال گھن کے آ۔ جیڑھی سواری بݨائی ہے سو کوئی عام نہ ہئی۔ اوں سواری کوں انوار دا مجموعہ بݨا کے ناں ݙتیسی براق دا۔ واہ واہ۔ کہ کروڑاں ارباں بجلی دے مجموعے کوں، نور دے مجموعے کوں کٹھا کر کے ہک سواری بݨائی ہے۔ عام جھیاں بندہ کوئی وی ہووے، اوکوں آکھو بھئی اے ادنیٰ ترین نمونہ ہے نور دا، اے جیڑھا نور دا چھوٹا جھیاں نمونہ ہے، ایندے بݨاوݨ والے کوں آکھ بھئی ایکوں انگلی لا۔ اوندی ہمت نہیں، کیوں جو ایندی طاقت توں واقف ہے، بھئی انگلی لڳݨی نہیں، ݙوجھا ساہ آوݨا نہیں۔ لیکن قرآن آہدے او مہمان او نور دے مجموعے تے چڑھ کے ڳئے، اوکوں تھیا کجھ نہیں۔ حیاتی دراز۔ نعرۂ حیدری۔ یا علی یا علی۔ میری ڳالھ تے غور فرمیندے۔ ماشاءاللہ۔ اے میری ڳالھ سردی دی نذر نہ تھی ونڄے۔ ایکوں ہوشیار تھی کے سݨ۔ تے جے تک اکھ ویندی ہے نا، تے شکلاں نظر نہیں آندا، ٹوپیاں تے چادراں نظر آندیاں۔ ہوشیار تھی کے بات۔ ایویں 2 منٹ بعد علی مولا دا فرمان فضائل ہے، انشاءاللہ مومن بیدار تھی آسی۔ صرف رجوع دی ضرورت۔ انسان دی اکھ دا اختتام آسمان اول۔ سبحان اللہ۔ مہمان دے سفر دی ابتدا آسمان اول۔ توجہ فرمائے، جݙݨ وی بادشاہ کہیں حکومت دے دورے تے ونڄے، اوندا حاجب، اوندا وزیر اعظم پہلے ویندے۔ او ونڄ کے اتھاں اعلان کریندے بھئی ہوشیار تھیوو، بادشاہ اڄ اپݨی حکومت دے دورے تے آندا پئے۔ واہ واہ، سبحان اللہ۔ جیڑھے بیدار ٻیٹھن تے میں انہاں نال ڳالھ کریندا۔ بھئی ایں بادشاہ دا وی وزیر اعظم پہلے ڳئے۔ لوکیں کوں نہ وزیر اعظم دی حیثیت دا پتہ ہے، نہ انہیں کوں طاقت دا پتہ ہے۔ ایویں تھوڑا جیہاں سفر کرو تے بندے کوں پتہ لڳسی بھئی اللہ کیڑھے ذریعے نال ملاقات کیتی ہے۔ سفر دی ساری ڳالھ مکینداں، ہک مقام ایسا آئے، ست آسمان مکن۔ ہر آسمان تے ہک ہک گورنر مقرر ہئی۔ ہر کہیں اپݨے اپݨی جاہ تے عزت نال اپݨے بادشاہ دا استقبال کیتے۔ جیڑھا جیڑھا انہاں دی مملکت دی حدود اچ حصہ آندا ہئی، اوں سارے دا دورہ کروائے۔ آخر دے اتے آہدن کہ آسمان مک ڳئن، ہک مقام آ ڳئے، اوں مقام کوں آہدن سدرۃ المنتہیٰ۔ اوں مقام سدرہ تے آ کے سواریاں رک ڳئن۔ او مقام سدرہ تے آ کے نوکر ہی کھڑ ڳئے۔ او سدرہ توں اڳوں دی منزل دا نام ہے لامکان۔ او پتہ نہیں کتنا ہئی، کتھاں ہئی، کیجھاں ہئی۔ نال کوئی ہووے ہا تاں او آ کے ݙساوے ہا۔ بس ایہو کجھ آہداں بھئی لامکان اچ مہمان کجھ قدم ودھے۔ ول مڑ کے میز اوں نوکر کوں آکھیسی بھئی ہݨ تئیں تاں میݙے نال آئے، ہݨ اتھاں آ کے رک کیوں ڳئے؟ میکوں کلھا اڳوں تے کیوں پیا ٹریندے؟ او نوکر ہتھ ٻدھ کے آہدے، سئیں میݙی حد مک ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حیاتی دراز بھائی، حیاتی۔ ہوشیار تھیوائے نیاز حسین۔ او نوکر آہدے، میݙی حد مک ڳئی ہے، بس میں اتھائیں کھڑنے، میں ہݨ اڳوں تے نہیں ودھ سڳدا، ہݨ اڳوں تے تساں آپ ونڄݨے۔ اتھائیں ہک جا تے میں ایہو فقرہ آکھے، او کہیں بندے کوں برداشت نہیں تھیا، لیکن اے فقرے برداشت۔ صلوات پڑھو میرے بادشاہ دی ذات۔ بسم اللہ۔ صلوات ہک اچی آواز نال پڑھو۔ بیدار ہو یا سم ڳئے ہو؟ حیاتی دراز۔ میں تہاکوں ہک بڑے باریک نقطے دی طرف ٹوری وینداں۔ اے ہݨ تہاݙی مرضی ہے، میݙا سئیں والا مزاج تاں نہیں جو میں گردن تے گوݙا چا رکھاں۔ میں تاں تہاکوں محبت نال سمجھاوݨ دی کوشش کراں بھئی میں تہاکوں پیار نال ڳالھ کوں سمجھاواں، تاکہ اے چھوٹے چھوٹے ٻچے جیڑھے ذکر اچ ٻیٹھن، انہیں کولوں جو کل کوئی پچھے، توں ݙسا علی ولی اللہ کیوں پڑھدے؟ اے اوندے تے ولدا سوال کرے، توں ݙسا کیوں نہ پڑھدا؟ نعرہ ولایت، علی ولی اللہ دے منکریں تے لعنت۔ بے شمار لعنت۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ حق۔ جیو، جیو، واہ، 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 واہ۔ توجہ نیاز حسین۔ میں پڑھنا قرآن ہے، سبحان اللہ۔ قرآن دا ترجمہ کرݨے تے فرمان مصطفیٰ پڑھݨے۔ سبحان اللہ۔ توجہ سے دعا کرنی۔ لامکان اچ ہک بے نیاز ہک بے نیاز کوں ٹورݨ ٹور۔ ہک بے مثال ہک بے مثال کوں ٹورݨ، ملݨ ٹرے۔ ہک تنہا و یکتا ہک یکتا و تنہا کوں ملݨ واسطے ڳئے۔ قرآن سورہ نجم اچ پورا قصہ ݙسے۔ اور اتھائیں دنیا دے عقول کوں اللہ نے تاں ݙسے بھئی دنیا منے یا نہ منے، کہ قرآن آہدے ہک مقام ہے جتھاں ہک پردہ آ ڳئے۔ اے جیڑھا کجھ دنیا آہدی ہے، ہک مقام ہے، لوک آہدن بھئی اتھاں ہک پردہ آئے، جیڑھا ہی پردہ آئے۔ میں اوں پردے تے ڳالھ نہیں کریندا، میں اتھائیں اڄ دی ڳالھ کرینداں کہ پردے دے پروں ہئی میزبان تے پردے دے اوروں ہئی مہمان۔ قرآن اتھائیں، میں آیت کوں تھوڑا جیہاں اڳوں پچھوں کر کے پڑھݨے۔ قرآن اتھاں کیا آہدے؟ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی۔ اتھائیں تھوڑا جیہاں نیاز حسین کھڑا ہے۔ ثم دنا فتدلی۔ اللہ، قرآن اللہ دا پیا آہدے، ثم دنا، پھر وہ جھکا، فتدلی، پس وہ آگے بڑھا، فکان قاب قوسین او ادنی، اتنا قریب تھئے جو ݙو ابرو دے کماݨاں یا ایندے کولوں وی گھٹ فاصلہ۔ اے قربت ہوندی ہے جسم دی، پروں جئیں سݙے جسم رکھدے ہی نہیں تاں او ادنیٰ کیندے نال آ؟ حیاتی دراز بھائی، کیا بات۔ نعرہ حیدری۔ یا علی۔ تہاݙے سمجھݨ دے کیا کہہ؟ حیاتی دراز بھائی، مدد۔ حق۔ چلو شکر ہے، پچھوں نعرے دی آواز ہے۔ تسلی ہے بھئی مجلس سݨدے پئے۔ ماشاءاللہ۔ ݙیکھو عقل والے کیتے ڳالھ۔ قرآن وچ وی بار بار اللہ ایہو فرمایا، لآیۃ لأولی الالباب۔ ایندے وچ عقل والے کیتے نشان۔ اللہ دین تے اندھا اور بہرا تھی کے ڈھاوݨ دا حکم نہیں ݙتا۔ اللہ قرآن وچ غور و فکر دا حکم ݙتے۔ تیکوں دنیا آہدی ہے، توں چھوڑ، توں سوچ نہیں، توں سوال نہ کر، جیویں اساں آکھوں اونویں کر۔ اوئے بے وقوفا، اللہ آہدے سوچ، توں آہدے سوچ ہی نہ۔ کیا بات۔ اللہ آہدے غور و فکر۔ صحیح ہے۔ غور و فکر، دین اچ فکر کر، دین اچ غور کر۔ اللہ قرآن اچ قصے نہیں بیان کیتے۔ قرآن کوئی قصہ گوئی دی کتاب ہے؟ قرآن کوئی کہانیاں دی کتاب ہے؟ نعوذ باللہ۔ قرآن ہر او حکایت اللہ جیڑھی بیان کیتی، اللہ آہدے ایندے اچ عقل آلے کیتے نشان۔ سبحان اللہ۔ اللہ آہدے ایندے اچ سوچ، غور کر۔ ہݨ اللہ جو فرمائے، ثم دنا فتدلیٰ۔ یا علی، یا علی۔ آہدن سئیں، ایندا ترجمہ ایہو کیتا ویندا نا، پھر وہ آگے بڑھا، پس اور قریب ہوا۔ کیا کہنے۔ ٹھیک ہے، اڳوں وی تھئے، قریب ٻیا وی تھئے۔ فکان قاب قوسین او ادنیٰ، اے ݙو کماݨاں یا ایندے کولوں ہی گھٹ۔ میں آہداں قرآن جو آکھے بھئی قریب تھئے، جئیں سݙے، او ہے لم یلد ولم یولد۔ اوندے اتے جسم دا تصور کرݨ آلے دا دین نہیں بچدا، ول قریب جو کریندا رہ ڳئے، کون ہا جیڑھا پردے دے پچھوں ہا؟ سبحان اللہ۔ کہیں دے قریب کریندا۔ اچھا، ہک منٹ اتھائیں رکدے ہیں، ہک منٹ۔ شرافت دا تقاضا ہے کہ مہمان کوں سݙو تاں اوندے نال ٻولو۔ میکوں جو سݙے نے، میݙے نال بانی نہ ٻولے، ثقلین میکوں سݙے، میݙے نال نہ ٻولے، میں پوری زندگی ولا نہ آساں۔ کالو ملنگ اتھائیں کھڑ کے میݙے نال الاوے، شاہ جی خیر ہے، میݙے نال ہتھ نہ ملاوے، میں توہین محسوس کریساں کہ اے کیسی میزبانی ہے۔ دور کولوں ٻولے، قریب ہتھ نہیں سی ملایا۔ اتھاں شرافت دا خالق میزبان ہے، شرافت دا مالک مہمان ہے۔ اگر نہیں ٻولیندا، اپݨی توہین ہے، مہمان دی توہین ہے۔ اگر ہتھ نہیں ملیندا، اپݨی توہین ہے، میزبان دی توہین ہے۔ تاں او میزبان جݙݨ ول آئے تاں لوکیں پچھے، ہیں سئیں ڳئے جو ہاوے، ݙٹھا کیا ہا؟ فرمیندن جݙݨ میں اوں پردے دے ٻاہروں ونڄ کھڑا، جݙݨ میں اتھاں رکیا، اے ہک آواز آئی، ادن منی، میݙے قریب تھی آ۔ توجہ کرے نیاز حسین، میں آکھیا جیڑھے بیدار ٻیٹھن، ادن منی، میݙے قریب تھی آ۔ سئیں فرمیندن جݙݨ او آواز میݙے کن اچ آئی ہے، میں فوراً آکھے آواز تاں اوہا ہے۔ آیا۔ یا علی۔ سر چوے نیاز حسین۔ تہاݙے سمجھݨ دے اوکھے ماحول اچ اتنی محبت نال ذکر سݨدے ٻیٹھے۔ مخدومۂ کائنات تہاکوں ایندا اجر عظیم عطا فرمائے۔ سئیں فرمیندن، آواز آئی ہے تاں میں فوراً اپݨے دل اچ آکھے، آواز تاں اوہا ہے۔ حضرت فرمیندن، اڄݨ آواز آئی ہے یا اوندے بعد پردے چوں ہتھ نکلے۔ سئیں فرمیندن، میں او ہتھ اچ اپݨا ہتھ ݙتے، ول میں ہتھ چھوڑیا نہیں۔ فرمیندن، میں ہتھ تے غور کراں تاں انگلی اچ انگوٹھی اوہا ہے پئی، ہتھ ہی اوہو ہے۔ ہݨ اتھائیں میں بار بار جتلا جتلا کے کھڑا آہداں کہ سر چا کے ڳالھ سݨائے اڳلے فقرے دے اتے۔ اگر جئیں ہتھ پکڑے او کون ہے؟ ولی اللہ الاعظم، حجت اللہ الاکبر، جیڑھا اللہ دا قبلہ اول ہے، جیڑھا امام الانبیاء ہے، امام الاوصیاء ہے، جیڑھا علی جھیں سلطان دا ہی قبلہ ہے۔ توجہ فرمایو، حسین شہنشاہ کائنات فرمیندے، میں ول ہتھ چھوڑیا نہیں۔ فرمیندن، ول میں کائنات دے حجابات کوں ہٹݨ دا حکم ݙتے۔ فرمیندن، کائنات دے پردے ہٹ ڳئے تاں میں مکہ اپݨے گھر اچ نگاہ کیتی ہے۔ سئیں فرمیندن، میں گھر ݙیکھاں، جیڑھا ہتھ اتھ میݙے ہتھ اچ ہئی، اوہا ہتھ میݙے گھر مصلے تے تسبیح ٻیٹھا کھڑے۔ سبحان اللہ۔ یا علی یا۔ سݨدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ اللہ تہاݙے اتے، میں منبر تے کھڑ کے پیا آہداں۔ ماشاءاللہ۔ کہیں ہک بندے کوں اگر اے شوق ہے نا جو او سمجھدے بھئی میݙی ڳالھ روایت ٹھیک نہیں، بے شک اتھائیں اٹھے۔ بعد اچ میں دائرے دا رہݨ آلا، میݙے اتے ثابت کرے، شاہ جی تیں ٹھیک نہیں پڑھا، اے حسین کریم دا ناں ہے۔ جیو، جیو۔ میں ہتھ رکھ کے پیا آہداں، میں دوبارہ مجلس نہ پڑھساں۔ ماشاءاللہ۔ معذرت ہی کریساں، دوبارہ مجلس ہی نہ پڑھساں۔ جے میں ہر شے سچ پڑھاں تاں وہی ابو جہل نہ بݨے، علی کوں منے۔ کیا کیا؟ منݨ حق۔ بے شک، بے شک۔ اعتراض اگر ہے، کوئی علمی اعتراض ہے تاں ڳالھ کر۔ صحیح ہے۔ بے تکی گفتگو نہیں۔ صحیح ہے۔ کوئی علمی ڳالھ ہے، دلیل ہے تاں ڳالھ کرو۔ اگر اے سارے ڳالھیں، اچھا، جیڑھے بندے اڄݨ ہی سوچیندے کھڑن بھئی ثقلین پڑھدا کیا کھڑے، جو میں پردے چ رکھی کھڑا، میں معراج دی ڳالھ کھڑا پڑھدا۔ سبحان اللہ۔ میں اے جیڑھے ڳالھیں رسول اللہ نے واپس آ کے ݙسن۔ ہݨ ہک منٹ بچیندے ودن سئیں توحید۔ کیا کہنے؟ کیوں جو ادھ اچ ݙتے نے پردہ، پردے دے پروں ہئی اللہ، اوروں ہئی مصطفیٰ۔ پردہ کیوں ݙیوائے نے؟ حد رکھی نے۔ اللہ اکبر۔ کیڑھی شے دی حد؟ بھئی اللہ دی توحید اچ فرق نہ آوے، نعوذ باللہ من ذالک، توحید کوئی مذاق ہے؟ اے تساں توحید بچائی ہے یا توحید مکائی ہے؟ تہاݙے عقیدے اور نظریے مطابق بھئی پردے دے پروں اللہ ہئی تے اوروں کوئی نہیں، اگر اوروں ہوندا تاں پردے دی لوڑ ہی کوئی نہیں۔ اے کیجھا اللہ ہے جیڑھا اتھ ہئی تے اتھ کوئی نہ ہئی؟ اللہ تاں ہر جا ہے۔ اگر کوئی اے تصور کرے بھئی فلاں جاہ تے اللہ نہیں ہوندا تاں دین ہی کوئی نہیں۔ توحید کݙوں بچ ڳئی؟ پردہ اساں ہی منیندے ہیں، پردہ ہے، لیکن او پردہ کیا ہے، او ول کݙہیں ݙسیساں۔ اے جیڑھا تساں پردے دے پروں اللہ رکھے، اللہ جسم نہیں رکھدا، کوئی ایہو جیہا ہئی جیندے ݙیکھݨ نال او نظر پئے۔ میں پہلے یا علی، نہیں، نعرہ کوئی چنڳا بندہ مرواوے، آواز تاں آوے۔ نعرہ حیدری۔ یا علی۔ سݨدے ٻیٹھے ہو؟ جیو، جیو۔ میں بڑے باریک نکتے دی طرف تہاکوں گھدی آنداں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں تہاکوں پہلے آکھے کہ اگر سئیں کہیں توجہ کر کے ٻیٹھا ہویا، ایں معصوم ٻچے کوں اے ڳالھ یاد رہسی۔ ماشاءاللہ۔ اور ایندے کولوں علی ولی اللہ دی دلیل آسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ پردے دے رسول اللہ تے سوال تھیا، یا رسول اللہ، اے پردے دے پروں جیڑھی آواز آئی، او آواز کیندی ہے؟ جیندا تساں فرمائے جو بھئی میں آواز سݨی ہے تے میکوں خیال ہے بھئی آواز تاں اوہا ہے۔ اے جیڑھا پردے دے پچھوں ہتھ آئے، سئیں مسکرا کے فرمیندن، پردے دے پچھوں میں ملݨ اللہ کوں ڳیاں، آواز علی دی۔ توجہ۔ سئیں فرمیندن، پردے دے پروں ہتھ علی دا ظاہر تھئے۔ تے رب العالمین نے قرآن اچ آکھیا کیا ہے؟ میݙا حبیب میݙو آ۔ توجہ، میݙو آ، میں تیکوں اپݨی نشانی ݙکھاواں۔ بارکنا حولہ لنریہ، لنریہ من آیاتنا۔ میں تیکوں اپݨی نشانی دی زیارت کرواواں۔ ہݨ میرے دوستو، اتھاں علی دے نالوں جناب ام ہانی، دختر جناب عمران، ہمشیرہ جناب امیر کائنات، جناب ام ہانی دے گھروں رسول پاک دا معراج شروع تھئے۔ علی رسول اللہ دے نال موجود ہے۔ اتھاں ونڄ کے پردے دے پروں آواز وی علی دی آئی ہے، ہتھ وی علی دا ظاہر تھئے۔ تے اللہ آکھے، میݙو آ، میں تیکوں اپݨی نشانی ݙکھاواں۔ تاں ایندا مطلب ہے ایمان رکھݨا پوسی کہ علی دے نالوں رسول کوں سݙ کے اللہ اتھاں ہی جیڑھی نشانی ݙکھائی، اوکوں علی آہدے۔ سبحان اللہ۔ اللہ اتھاں ہی ملایا علی نال۔ جیڑھی نشانی دا اللہ وعدہ کیتا ہے، او آیت اللہ العظمیٰ الکبریٰ، او علی۔ توجہ۔ زیارت کیا ہے؟ توجہ، ملاقات کیندے نال تھئی؟ علی نال۔ آواز، اچھا، ہک منٹ۔ اتھاں ہک بڑا عجیب و غریب کمال استدلال کیتا ڳئے۔ علم دے بحر بے کراں وہائے ڳئے۔ کیا ہے سئیں جو علی دی آواز اللہ تہوں سݨوائی؟ بھئی رسول اللہ نعوذ باللہ تنہائی اچ گھبرا نہ ونڄن، اجنبیت نہ۔ ڳئے اللہ کوں ملݨ کھڑے۔ اڄݨ ہی تنہائی ہے، اڄݨ ہی اجنبیت ہے۔ تے اللہ فرمیندے، ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ دے ولی نہ ݙردن نہ غمزدہ تھیندن۔ توں پتہ نہیں رسول کوں کیا سمجھے، اے رسول ڳیا ملݨ اللہ کوں ڳئے، ڳیا معراج تے ہے۔ تے اللہ دے قریب ونڄ کے، ایݙی قربت اچ ونڄ کے وت وی نعوذ باللہ رسول گھبرا ڳئے۔ تہوں اللہ نے علی دی آواز سݨائی ہے، اے بے وقوف آدمیاں، لوکیں کوں چکر نہ ݙے، تیکوں بغض نہیں منݨ ݙیندا، ورنہ من جو اللہ ملواوݨا علی نال آ۔ کیا بات ہے۔ اللہ او راز ݙساوݨا ہے کہ معراج تے سݙیا کیوں ہے۔ اللہ، اچھا، ہک منٹ، اللہ مجبور ہے؟ بالکل نہیں۔ اللہ عاجز ہے؟ اللہ قادر ہے۔ اللہ صرف قادر